محبوب جو ديدار ڪيو، سهڻي مهر علي شاهه گولڙي شريف واري ديدار ڪيو. سبحان الله. چئي ٿو سبحان الله ما اجملک سبحان الله ما احسنک. سبحان الله. سبحان الله ما اڪملک سبحان الله ما احسنک. ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا گستاغو اکريان ڪٿي جو اڙيان. ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا گستاغو اکيان ڪٿي جو اڙيان. اس صورت نو مين جاني جان آکان اس صورت نو مين جاني جان آکان جان آکان جا خدا ڪي شان آکان. چپ ڪر مهر علي اٿ جا نهين ٻولڻ the. سبحان الله ما احسنک سبحان الله ما اڪملک. سبحان الله سبحان الله. هاڻي الله وارو قدسي حديث جو ترجمو ٿو ڪري. سبحان الله. معراج واري رات جڏهن الله جي ذات پنهنجي محبوب کي ديدار ڪرايو، عرش کان مٿي محبوب هليا. سبحان الله. چئو سبحان الله. سبحان الله. 70,000 حجاب جا نور جا پردا لٽا لتاڙي وڃي رب سان مليا. محبوب الله کي دوبدو 18 سال ڏٺو. هيڏي هڪ رات هوڏي 18 سال دوبدو مديني واري گهوٽ اک به ڪانه ڇنڀي رب جو ديدار ٿو ڪري. رب فرمايو منهنجا محبوبا هاڻي تو ڏٺو مون کي، هاڻي منهنجي ٻئي منهنجي ڏسڻ جي ٻئي ڪنهن کي طاقت ناهي. جنهن توکي ڏٺو مون کي ڏٺو، سڀ چئو سبحان الله. جنهن توکي ڏٺو مون کي ڏٺو، سڀ چئو سبحان الله. زور زور سان چئو سبحان الله. ته محبوب جا پيارا، محبوب جا عاشق نائب، جيڪي مديني واري سائينء سان ملائيندا آهن، الله وارو منهنجا سهڻا سهڻو سائين مهر علي شاهه گولڙي شريف وارو اسٽيشن تي بيٺا آهن. الله وارو ٿو فرمائي نگاهه وليون ۾ وو تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي. الله وارن گنهگارن تي نظر ڪئي ته نيڪ ٿي ويا، چورن تي نظر ڪئي ته نيڪ صالح بڻجي ويا، بي راهن تي نظر ڪين ته راهه وارا بڻجي ويا. الله وارن گنهگارن تي نظر ڪئي جنهن سو خون ڪيو الله واري جي صدقي جنت م ٿو وڃي. سبحان الله. سبحان الله. زور زور سان چئو سبحان الله. سبحان الله. ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. محبوب ڪريم رئوف رحيم رحمت للعالمين جو پيارو ٻچڙو سائين مهر علي شاهه سهڻا بابا سهڻا سيد محمد اسماعيل شاهه سائين اسٽيشن تي بيٺو آهي. سبحان الله. چئو سبحان الله. اڄ سبحان الله. شاز احمد سائين اسٽيشن تي بيٺو آ، انگريز آيو. سبحان الله. سائين کي تسبيح هٿ مان محبوب تي درود پاڪ ٿو پڙهي. سبحان الله. هي موبائل ڪير ٿو ڀري؟ ٿورڙو فڪر هيٺ ڪري سگهن سڌو سڌو صفا.